السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ اور جناب، کیا حال ہے تہاݙے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں جناب اڄ تہاݙے واسطے گھن تے آندے پیوں سونے دے برتن۔ جی اساں سونا بڑا مہنگا تھی ڳئے، تہاکوں پتہ ہے، اور ایندی جیڑھا نا لکھیں تک اوندی جیڑھی ہے نا قیمت ڳئی ہے پئی، لکھیں تک قیمت ڳئی ہے پئی جناب۔ اور اے تساں میرے سامݨے سونے دے برتن ݙیہدے پئے ہو، بڑے سوہݨے برتن ہن۔ اور جناب، ہک ہک دا وزن کم از کم کوئی کلو، کلو کنوں زیادہ ہوسی۔ تے اے تساں میرے سامݨے ݙیہدے پئے جناب، اے ہن او برتن ہن جیکوں ݙیکھ تے پہلی نظر گمان تھیندے کہ جناب اے سونے دے برتن ہن، لیکن ولا ہک پتہ ونڄے تاں ہک اے دھات ہے، جی اساں اے دھات ہے پتل، پتل دے برتن ہن۔ اور جیڑھے کہ ماضی دے وچ ساݙے گھریں دے وچ موجود ہوندے ہن، اور خواتین جیڑھا شاپنگ جیڑھے کریندیاں ہن، او اے برتنیں کوں گھندیاں ہن بڑے شوق نال، بڑے ذوق نال۔ اور ماء پیو اپݨے اولاد کوں جہیز دے وچ وی جیڑھا برتن ݙیندے ہن، او پتل دے برتن ݙیندے ہن۔ اور جناب، اے ہر سال ولا آندے ہن برتن کوں کلی کرݨ والے، چمکاوݨ والے، کوں پالش کرݨ والے۔ ایویں پالش تھیندی ہے جیویں تساں سونے کوں، چاندی کوں پالش کرویندو تے او چمک ویندے او زیور، ایویں برتن وی کلی تھیندے ہن۔ اور باقاعدہ طور تے ایندے ماہر لوگ ہوندے ہن جیڑھے ایندے ہن تے انہاں کوں دھویندے ہن، انہاں کوں پالش کریندے ہن تے چمک ویندے ہن۔ اور اے برتن سالاں سال بلکہ صدیاں تک محیط رہ ویندن اور اے ایویں ہی چمکدے رہ ویندن۔ اے کݙیں خراب نہیں تھیندے، انہاں کوں زنگ نہیں لڳدی۔ تھوڑا جیہا ایندا جیڑھا کلر ہے، تھوڑا او ڈیمیج تھی ویندے، مطلب مدھم تھی ویندے، لیکن جب ایندے کاریگر انہاں کوں دھویندن، پالش کریندن، تاں ولا اے سونے وانگر چمک اٹھدن۔ جی ہاں جناب، اڄ اساں چاہندے ہاسے کہ تہاکوں اساں انہاں برتنیں دے حوالے نال تہاݙے نال گپ شپ کروں کہ ہݨ انہاں برتنیں دی جاہ تے ول شیشے دے برتن آئن، ول ایویں جناب مختلف جیڑھے نا ماربل، پتہ نہیں کیا کیا دھاتاں آ ڳئن تے لوگ انہاں برتنیں کوں بھل ڳئے، پچھوں چھوڑ ڳئے اور انہاں کوں مطلب ضائع کر ݙتا نے۔ لیکن کجھ چیزاں اڄݨ وی جیڑھے لوگ ہن، جیڑھے اپݨی ثقافت نال، جیڑھے اپݨے ماضی نال محبت کریندن اور اپݨے چیزیں دی حفاظت کریندن، تے میرے سامݨے ݙیہدے پیو کہ اے وی میکوں ہک ایسے گھر وچ موجود ملے کہ انہاں دا آکھݨ ہئی کہ جناب، اے میکوں میری والدہ نے جہیز وچ برتن ݙتے ہن اور اے برتن جیڑھا میں لکائی پیاں۔ ہک خاتون ہن، ماشاءاللہ پڑھی لکھی خاتون ہن، تو انہاں نے سارے برتن پرووائڈ کیتے میکوں، اور میں بڑا ݙیکھ تے بڑی خوشی تھئی ہے کہ اپݨی ثقافت کوں، اپݨی والدین دے ݙتے ہوئے ورثے کوں اپݨے ہاں دے نال لا تے، تے جناب اتھاں رکھی کھڑے۔ اور میکوں بڑا اچھا لڳے کہ جناب انہاں کوں تساں ݙیہدے پئے ہو، اے پلیٹ ہے، تھالی وچ استعمال کیتا ویندی، بطور پلیٹ استعمال کیتی ویندی، ایندے جناب بھت پویندے ہئی، ایندے چاول بڑے پکا تے رکھے ویندے ہن، بڑے شوق نال لوگ کھاندے ہن۔ اور اے او پتیلے ہن جیندے وچ کھیر وی کاڑھیا ویندا ہئی، گرم پاݨی وی کیتا ویندا ہئی دھاوݨ واسطے، اور ایندے نال نال جناب ایندے وچ سالن یا جس چیز کھاوݨ دی ہے، اے پکائی ویندی ہے۔ تے جناب تساں ݙیہدے پیو دیگڑا، اے پلیٹ، جناب ایندے نال دے نال اے چھوٹے کٹورے، جے اسیں منگریاں ݙیہدے پیو، چھوٹی، وݙی منگری، چھوٹی منگری، اور اوندے بعد اے وݙا کٹورا ݙیہدے پیو جناب اے۔ اور ایندے نال جیڑھا نا اے پتل دے جناب گلاس ہن، ݙیکھو اونویں دے اونویں انہیں دی دھات اینجھی قیمتی ہے، اینجھی مطلب اینجھی قسم دی دھات ہے کہ اڄݨ تک انہیں کوں نہ زنگ لڳے تے نہ انہیں دی مطلب کوالٹی which فرق پئے۔ ݙیکھو اے اوریجنل چیزاں جیڑھا کہ اساں چھوڑ چکے ہیں انہیں چیزاں کوں، اور اے خوبصورت تساں گلاس ݙیہدے پئے تے خوبصورت نقش نگاری تھئی پئی ہے۔ تساں اگر غور کرو تے اے ݙیکھو ٻہوں سوہݨی ایندے تے پھل ٻوٹے نقش نگاری ہے۔ اے بڑے محنت طلب تے بڑا ماہر لوگیں دے ہتھ دی کاریگری ہے جناب، طریقے بڑے خوبصورت انداز نال اے لوگ محنت کریندے ہن اور اے برتنیں کوں استعمال تھیندے ہن، وچیندے ہن۔ اور اے گݙوی ہے جناب، ایندے نال تساں ݙیہدے ہو کہ بھئی اتھاں اے گݙوی ہے جناب، ایندے وچ کھیر پاتا ویندا، اینکوں ناپ تول واسطے اے گݙویاں استعمال تھیندے ہن کہ لوگ ادھ کلو، کلو، 2 کلو، اے گݙوی ہوندے ہن جیندے نال ناپ تول کیتی ویندی۔ اڄ کل تاں ناپ تول دے او ٻئے ٻئے طریقے جدید آ ڳئے ہن، لیکن اے چیزاں ہوندیاں ہن جن نال ناپ تول کیتی ویندی ہے۔ پہلے ناپ تول دا ٻیا طریقہ کائنا ہوندا ہئی۔ تے جناب ایویں ہی اے چمچ ہے جناب، اے ݙیکھو زبردست۔ ہݨ اڄ کل دے چمچ اینجھے ہن کہ تساں پکیندو 6 مہینے بعد، 3 مہینے بعد، مہینے بعد او ترٹ ویندن۔ تے اے جیڑھے ہن نا، اے کئی سال، مطلب ہنہاں دی والدہ، ہنہاں دی والدہ، یعنی کہ نسل در نسل منتقل چیزاں تھیوݨ والیاں چیزاں ہن اور بڑا نایاب تے بڑا مضبوط تے قیمتی چیزاں۔ تے ایویں جناب ݙیہدے پئے سو کڑاہی، جیاں سئیں پکوڑے، سموسے، مٹھے ٹکڑے، ایویں مچھی، مختلف چیزاں جیڑھیاں تلݨ والیاں ہوندیاں ہن، اے کڑاہیاں استعمال تھیندیاں ہن اور انہیں کڑاہیاں وچ جناب لوگ بڑے شوق نال حلوے پکائے ویندے ہن اور خصوصاً شب برات ہووے ہا، حلوے، مٹھا حلوہ تقسیم کیتا ویندا ہئی۔ ایویں 12 رجب دے کونڈے ہوون ہا، 22، سوری، 22 رجب دے کونڈے ہوون ہا تے ایہو ہی استعمال کیتا ویندا ہئی، انہاں چ پکایا ویندا ہئی۔ ایویں مختلف جیڑھیاں مٹھیاں، خصوصاً مٹھیاں چیزاں، اور ہوں وقت دے لوگ وی بڑے مٹھے ہن۔ اور جیویں انہیں دیاں چیزاں خوبصورت ہوندیاں ہن، انہیں دے دل ایویں خوبصورت ہوندے ہن، انہیں دے، جیویں او مٹھیاں چیزاں زیادہ پکیندے ہن، تے ایویں انہیں دے اندر دی او مٹھاس ہوندی ہئی، جیڑھی کہ سارے کوں جوڑے رکھدی ہئی۔ جناب، اے اڄ کل اے قیمتی نوادرات وچ شمار تھیندے ہن۔ تساں اگر کہیں میوزیم وچ چلے ونڄو، تاں اے چیزاں تساں کوں اتھیں ہی ملسن، ورنہ اے گھریں وچ موجود کینی۔ اساں جدید دے چکر وچ اپݨی قدیمی ثقافتاں، اپݨیاں تاریخاں جیڑھیاں، ساݙی تاریخ ہے، ساݙی ثقافت ہے، اساں اوکوں ختم تھیندے ویندوں۔ ساݙے اڄ دے جیڑھے نوجوان نسل ہے، او ہناں کولوں بالکل وی لاعلم ہے۔ اور اگر کتھائیں او میوزیم وچ ویندی ہے، کسی ہسٹری پڑھدی ہے، تاں اونکوں ہسٹری دے وچ صرف تھوڑا جیہا ݙیہدن، اچھا، اے وی برتن ہوندے ہن۔ ہیندے علاوہ انہیں دے اڳوں کینی۔ تے لہٰذا اساں سارے رل مل تے کوشش کروں کہ جدید، جدت کوں وی ضرور اپناؤں اور ماحول دے مطابق اساں اپݨے آپ کوں زمانے دے مطابق ضرور ڈھالوں، لیکن ہوندے نال نال اپݨی جیڑھی ثقافت ہے، جیڑھی ساݙی قدیمی ساݙی پہچان ہے، اساں اپݨے پہچان کوں وی نہ بھولوں۔ تے یقیناً اے چیزاں جیڑھے اساں اپݨے نسل کوں ݙسیسوں تے آوݨ والی نسل کوں ݙسیسن تے اے زندہ رہ ویسن، ورنہ اے ختم تھیندیاں ویندن، اے دم توڑدیاں ویندن۔ تے جناب، اے میکوں بڑا اچھا لڳدا پئے، اڄ میں انہاں سارے کوں اپݨے اکھیں نال ݙیہدی ٻیٹھی ہاں، میں چھوٹے لا وی ݙیہدی ہمی، پر میݙے اکھیں دے اڳوں تبدیلیاں آئن اور تبدیلیاں دے وچ اے سلور دے برتن ہوندے ہن، ٹین دے برتن ہوندے ہن، ایویں ولا جناب شیشے دے برتن ہن، ول ایویں مختلف مختلف ٻیاں قیمتی قیمتی دھاتاں آ ڳئن اور مہنگیاں مہنگیاں ربڑ، یہ وہ، اے سارے چیزاں ختم تھی ڳئن ہݨ ساݙی زندگی وچوں۔ تے اگر اے اپنایا کہ ونڄے تاں ہیندے وچ لسی، کھیر جݙاں پیتا ویندا، پاݨی پیتا ویندا، تے اے اینجھے چیزاں ہن کہ تہاکوں صحت دے حوالے نال وی اے صحت مند رکھدے ہن، بیماریاں کولوں بچا تے رکھدے ہن۔ اور ݙسو، ہیں دور دے جیڑھے لوگ ہوندے ہن، جیڑھے اے دھاتاں استعمال کریندے ہن، تاں او ٻہوں زیادہ صحت مند وی رہ ڳئے ہن اور انہاں دیاں عمراں وی طویل ہوندیاں ہن اور او سارے بیماریاں کولوں بچے رہ ویندے۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے آہدے ہن کہ اساں بیمار ہیسے، ورنہ تاں ہر 80 سال، 50 سال، 70 سال تک دے جیڑھے لوگ ہوندے ہن، بزرگ ہوندے ہن، او ایویں ماشاءاللہ رتے رال، صحت مند، ہٹے کٹے تے ٹرݨ پھرݨ والے لوگ ہوندے ہن، ݙکھ سکھ اچ ہک ٻئے دے اچ شامل تھیندے ہن اور بڑے ایکٹیو رہ ویندے ہن۔ اڄ کل دے ساݙے ٻال ہی لاغر ہن، اڄ کل دے ساݙے نوجوان بڑے پریشان ہن تے بزرگ تاں ایویں سمجھو کھٹڑے نال لڳ ڳئے۔ تے ہوندی وجہ اے ہے کہ اساں اپݨے اصل چیزیں کوں بھل تے اساں ہک جیڑھے آرٹیفیشل چیزیں دے وچ پچھوں ݙاڈھے بھڄݨ پئے ڳئے سے۔ اپݨی صحت کوں چھوڑ تے اساں ݙکھاوے دے زندگی اچ زیادہ بھڄݨ پئے ڳئے سے۔ اساں نیچرل چیزیں کوں چھوڑ تے اساں جناب ہک غیر فطری آکھ سڳدوں، ہک انہاں چیزاں کوں زیادہ اپݨاوݨ پئے ڳئے سے۔ تے ات ڳلوں اساݙے مزاج اچ تبدیلی ہے، اساݙے خلوص اچ تبدیلی ہے، ساݙے ذہن وچ، ساݙے محبتیں وچ ملاوٹاں ہن تے اصل چیزاں رہ وی نہیں ڳیاں۔ تے جناب، ایہو کوشش کرو کہ اپݨے نیچر کوں، قدرت دے بݨے ہوئے جیڑھیاں وی چیزاں ہن، قدرتی ماحول ہن، ہوندے وچ زیادہ کوں زیادہ رہو۔ قدرتی جیڑھیاں چیزاں ہن، پھل ہن، سبزیاں ہن، دالیں ہن، انہاں تے زیادہ اپݨے خوراک دا حصہ بݨاؤ، جوسز ہن اور سی فوڈ کوں ذرا گھٹ ونڄو۔ ایویں جناب کجھ ایسے برتن جیڑھے ساݙے زندگی اچ آ ڳئے ہن، انہاں دے نال نال اپݨے اے چیزاں وی نال رکھو۔ اساں اے نہیں آہدے کہ جناب بالکل تساں لا تعلق تھی ونڄو جدت کنوں۔ جدت تے جیڑھا قدیمت دا آپس دا ملاپ ہے، ہیں کوں نال نال جوڑے رکھو۔ تساں جدید چیزاں وی استعمال کرو اور ساݙے قدیم چیزاں جیڑھے ہناں کوں، اور اڄ اے چیزاں اگر اساں کہیں مہمان دے اڳوں رکھدوں تاں بڑے خوش تھیندن او، اچھا اے وی ہن۔ تے او بڑے فخر نال، بڑے چیز دے نال نا، شوق نال کھاندن پیندن ہن چیزیں۔ تے اساں، ساݙے ہوں دور دے لوگ شاید اے سمجھدے ہن کہ اڄ دیاں چیزاں اگر رکھوں تاں شرمندہ دے باعث ہن۔ نہیں، اے ساݙی ثقافت ہے، اے ساݙی تاریخ ہے، اور تاریخ ہمیشہ زندہ رہندی ہے۔ خوبصورت تاریخ تاں کݙی نہیں مردی۔ تے جی سئیں، ولا ہک دفعہ اپݨی تاریخ کوں، اپݨی ثقافتی چیزیں کوں واسطے میں چاہساں کہ جناب ہک مہم چلاؤں، اور اے ساریاں چیزاں جیڑھیاں ساݙے کولوں ختم تھیندیاں ویندن، ناپید تھیندیاں ویندن، بلکہ مکدیاں ویندن، ہک دفعہ انہاں کوں ولا مارکیٹ اچ گھن آؤں۔ اور جناب جدید چیزیں دے نال نال اے چیزاں وی ضرور ہوݨیاں چاہیدن۔ تے ہیندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔